لېكسىيىمىزنى باشلايمىز، داۋاملاشتۇرىمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2022-يىل 6-ئاينىڭ 11-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق. رېيتېرس ئاگېنتلىقى. خەلقئارا ئەمگەكچىلەر تەشكىلاتى ئەلچىلەر ئۆمىكى تەشكىللەپ، جۇڭگونىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يولغا قويغان ئەمگەك سىياسىتىنى تەكشۈرۈشنى ئويلاشتى، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇرۇن بۇ توغرىدا خەۋەر ئېلان قىلغان، لېكسىيە سۆزلىگەن سىلەرگە. بۇ ھەرىكەت داۋاملىشىۋاتىدۇ، يەنە كەلگەن خەۋەر جۇمۇ بۇ. رېيتېرس ئاگېنتلىقى ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 6-ئاينىڭ 9-كۈنى ئىككى نەپەر خەۋەردار كىشىلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ، جەنۋەدىن مۇنداق خەۋەر قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قارمىقىدىكى خەلقئارا ئەمگەكچىلەر تەشكىلاتى، ئايلو، نىڭ بىر كومىتېتى بىر ئەلچىلەر ئۆمىكى تەشكىللەپ، جۇڭگونىڭ مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يولغا قويغان ئەمگەك سىياسىتىنى قەدەممۇ قەدەم تەكشۈرۈشنى مۇراجىئەت قىلدى. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلار مەجبۇرىي ئەمگەككە سېلىندى، دەپ ئەيىبلەندى. مەجبۇرىي ئەمگەككە سېلىندى دەپ ئەيىبلىدى جۇمۇ. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى شۇنداق ئەيىبلىدى. لېكىن تېخنىكا مەسلىھەتچىلىرى دەپ ئاتالغان خىزمەت گۇرۇپپىسىنىڭ يۇقىرى قاتلاملىق تەكشۈرۈش ئەلچىلىرىنىڭ ھوقۇقىدەك يۇقىرى دەرىجىلىك ھوقۇقى يوق. جۈملىدىن ئامېرىكا، ئەنگلىيەنى ئۆز ئىچىگە ئالغان كۆپلىگەن دۆلەتلەر تەكشۈرۈش ئەلچىلەر ئۆمىكىدىمۇ شۇنداق يۇقىرى دەرىجىلىك ھوقۇق بولۇشنى تەلەپ قىلىۋاتىدۇ. خەۋەردار كىشىلەر مۇنداق كۆرسەتتى: ئەلچىلەر ئۆمىكى دىيالوگلىشىشنىڭ قىممىتىنى يۇقىرى كۆتۈرۈپ، جۇڭگو ھۆكۈمىتىگە ئۆزىنىڭ ھەرىكەتلىرىنى خەلقئارا ئۆلچەمگە ماسلاشتۇرۇش جەھەتتە ياردەم بېرىدۇ. خەلقئارا ئەمگەكچىلەر تەشكىلاتىنىڭ باياناتچىسى رېيتېرسنىڭ خەۋىرىگە باھا بېرىش تەلەپلىرىگە دەرھال جاۋاب قايتۇرمىدى. بۇ ئورگان شەنبە كۈنى، بەلكى بۈگۈن يىغىن ئېچىپ، ئاخىرى ئالاقىدار تەكلىپلەرنى مۇقىملاشتۇرىدۇ. خەلقئارا ئەمگەكچىلەر تەشكىلاتىنىڭ بۇ كومىتېتى بۇنىڭدىن سەل بۇرۇن جۇڭگونىڭ شىنجاڭ سىياسىتى، مۇستەملىكە ئۇيغۇرىستان سىياسىتى توغرىسىدا چوڭقۇر دىققەت قىلىۋاتىمىز دەپ ئىپادە بىلدۈرگەن ئىدى. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتىدۇ ۋە تۈرمىدە مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتىدۇ دەپ كۆرسەتكەن. خەلقئارا ئەمگەكچىلەر تەشكىلاتى ئۆتكەن ھەپتىدە ئاچقان يىغىنىدا ئەزا دۆلەتلەر ۋە خەلقئارا ئەمگەك تەشكىلاتىنىڭ قارمىقىدىكى ئىشچىلار تەشكىلاتى دىققەت قىلىۋاتقانلىقىنى رەسمىي ئوتتۇرىغا قويۇپ، خەلقئارا ئەمگەك تەشكىلاتى شۇنىڭدىن كېيىن ھەرىكەت قوللىنىشنى ئىزچىل ئويلاپ كەلگەن. بۇ يىل 4-ئايدا بېيجىڭ مەجبۇرىي ئەمگەككە مۇناسىۋەتلىك ئىككى پارچە خەلقئارا ئەھدىنامىغا تەستىق سالدى. لېكىن ئەھدىنامە كۈچكە ئىگە بولۇشقا تېگىشلىك ھۆججەتلەر بىلەن تەمىنلىمىدى. شۇڭلاشقا خەلقئارا ئەمگەكچىلەر تەشكىلاتى جۇڭگونىڭ قىلىقلىرى ئەھدىنامىنىڭ روھىغا ئۇيغۇنمۇ ياكى ئۇيغۇن ئەمەسمۇ باھا بېرىشكە چارىسىز قالدى.